میرے پیارے سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم کچھ اذکار کریں گے اور آپ سے گزارش ہے کہ ان اذکار کو میرے ساتھ دہرائیں، اور ان اذکار کے فضائل میں ہے کہ جو شخص صبح و شام 3 مرتبہ ان کلمات کو پڑھتا ہے وہ ہر قسم کے موذی جانور اور تمام نقصان پہنچانے والی چیزوں سے محفوظ رہتا ہے۔ ان اذکار کو نوٹ کر لیں اور ان کو میرے ساتھ دہرائیں، جس میں سب سے پہلے ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم الله الرحمن الرحيم۔ لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير۔ بسم الله الرحمن الرحيم۔ بسم الله الذي لا يضر مع سمعه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم۔